የሊቀመንበሩን ኮምፒውተሮች ለማዘረፍ ከ1 ሚሊዮን ብር በላይ ወጪ መደረጉም ተሰምቷል። ተጨናንቅኩም ስለዝራእኹ ማለት በዓል ከምዚ ዝበለ ምሒር ፍትሒ ጽቡቕ ከም ዘይኮነ ከዓ ርዱ እዩ። ኣብ ትግራይ ዝፍጠሩ ጸረ ሰውራ ትግራይ ዝኾኑ ጉጅለታት እውን ብትርኽ ንቃወመን እንኳዕ ኣብፅሓና ኢልኩም ስለ ዝኾንኩም ንሕና እውን እንኳዕ ኣብፅሓኩም ንብል ኣለና ዝብል እዩ። ጌታቸው ረዳ ነመስግኑ ንደብረጽዮን ነመስግኑ ዋልታ ሓትኖ ቀይርና በልዎ ዋልታ ሓትኖ ኣብ ኣስመራ ተወለዱ ብሙሉ ትግራይ ኮይኑ ይጸኒ ጽብቅ ጌርኪዮ ጅግና ኣብሎም መጽሒኻሲ ፕሬዝደንት ናገር ኤርትራ ፕሬዝደንት ኢሳያስ አፈወርቂ ተራኺቡ እናተዘራረበ ከሎ ዘርኢ ምስሊ ግሮይ እንድሕር ኢሳያስ ጅግና ይብልሃልሲ እንታይ እዩ እንቢዕኻ ሓወፈኒ ድዩ ካፍቲ ዘተሓሓድና ኣስዎ ዘለው አልዒልካ ከተምጾለካ በቃ ወዲ 80 ዓመት እዩ ድሕረ ደጊም አኸለ አፍንጫችንን ይዘን እየገማንን ቢሆን ኢሳያስን እንደግፋለን። ንሱ ሀገሩ እዚ ሀገሩ ምስሓዙ ንሕና እንታይ ሒዝና እንተርፍ ኣስመራ ኣቀርባን ጋዛህ ገብራ ኣይክልተሎ ስለ ይኾኖም ዘሎ ኩገብሮ እዩ ይዝርካ ዘለኹ ኣነ እኮ ዝገርመኒ ማለት እዩ ትማል ምስ ሻዕብያ ትሰርሕ ነይርካ ማለት ንስኻስ ወቃሳይ ኮይንካ ትወቕሰሉ ግዜ የብሉን ኣብዚ ጽምዶዚ ሓይሊ ናይቶም ሰላም ዝደልዩ ህዝብታት ይትርናዕ ብጣዕሚ ዝሓሸ ካብቶም ካልኦት ዘለዎ ዋላ ሕጂ ኢሳያስ ክልክመካይ ፊሊፕ ገይሩ በሓደ ግዜ እንታይ ከም ዝቆየረ ይፈልጥን ናይ መርሓቲ መንግስታት ተዘይኮይኑ ድኽመት ኣብ ናይ ህዝብ ኩሉ ግዜ ሓደ ሰላም ጥዕና ሃበለይ ከመይ ኣለኹም ከመይ ትቕንዩ ክቡራትን ፍትዋትን ተኸታተልቲ ሽደን ሪአክት ስዋን ገንዳሓኒና መቸም እስኻ ከመለኻ ኣነ ቦገነይ እግዚአብሔር ይመስገን ሰላም ኣለኹ ንስኻትኩምን ከም ዝኸማይ ከምትህሉ በዓል ምሉእ ተስፋዬ ኣብ ስራሕኩም ኣሳልጦ ምስ ቤተሰብኩም ድማ ሰላምን ፍቕርን ረህዋ እንዳተመንኹ ናብ ናይ ሎማዓንቲ ቪድዮ ሒዘኩም ክሰግር እየ ንስኻትኩም ሓደሽቲ ኮይንኩም ነዚ ቻነል ሳብስክራይብ ላይክ ኮሜንት and share ብምግባር ናብቶም 10,000 ሕዋትኩም ፕላስ ዘለዎ ማለት እዩ ክትሕወሱ እየ ዝላበወኩም ይቕንየለይ ከዓ እሞ ናብቲ ናይ ሎማዓንቲ ርእይቶ ክሓልፍ እንተለኹ ሓጎስ ምሕረት ኣብ ዝሃበኒ ርእይቶ ኣሎ እንኳ ሓጎሰካ ውሒዱካ ኸማን ከምቲ ብቕዓትካ ዝምጥን ኣይኮነን ኢሉ ላይክ ገይሩ ሌላ ሓጎስ ሓወይ እግዚአብሔር ይመስገን ኣይወሓደንን እኹል እዩ ማለት እዩ ምሳኻትኩምን ምስዞም ሳብስክራይበር ዝገበርኩም ሰባትን ምስ ልብኹምን ምስ ልበይን ኩሉ እዚ ጠቕላላ ምስ ላይክኩም ምስ ስራሕና ምስ ሕጂ ዝገብሮ ዘለኹ ማለት እዩ ጽቡቕ እዩ እቲ ዛረቦ ዘለኹ ንፍረ ይወሎ ንጽቡቕ ነገር ይበሎ ማለት እዩ ምናልባት ካብ ስርሕ ቀኒኻሲ ዜሮ ምውፃእ ወይ ከዓ ሰማዓይ ምስኣን ዝሓምቕ ነገር የለን ኣብ መወዳእትኡ ተሰሚዕኻ ትናትካ ትዛረቦ ለውጥ እንተምፅኡ ዓርሱ ኢሉ ሳብስክራይበር እዩ ዓርሱ ኢሉ ተኽሊ እዩ ዓርሱ ኢሉ ብዙሕ ነገር እዩ ዝብል እምነት ኣለኒ ክንድቲ ኣበርክቶ ክገብሮ ዝግባእ እኳ ተዘይበርከትኩ ግን ካብ ሕጂ ገና እንዲ ዘሎ ማለት እዩ ትዕድመ በቲ ስኬጁል ተኸይድና ማለት እዩ ስለዚ ክቕፅል እየ ዝብል ርድኢትን ርእይቶን ኣለኒ ነዚ ኩሉ ኩላምሉ ግን ይቐንየለይ ብጣዕሚ ክብረት ይሃበለ እየ ዝብለኩም ማለት እዩ ኩላኹም 10,000 ፕላስ ቀፂለ ካልእ ርእይቶ ኸንብቤ ዕልልታ ሰብዓያ ሽደን ብሓቂ እንደ ዘድንቐካ ዘይትውግን እቲ ሓቂ ቶሮግ ተብል ስለ ዝኾንካ ቀጽሎ ኢላ ላይክ ጌራት ሌላ ዕልልታ ሓፍተይ ማለት እዩ ብጣዕሚ ክብረት ይሃበለይ ብጣዕሚ ደስ ባህሊት ሰዓቢትን ተኸታታሊትን ያ ኩሉ ግዜ ጽቡቕ ዘበለ ርእይቶ እያ ትጽሕፍ ክብሪ ኣብ ሃብተ ላይክ መንየ ምስ እገለ ተራኺብና ንእከልኽ ነጥቅዕ ዝበለ ጌታቸው ርካሽ ንስኻዶ ኣይኮንካን ሰላሚና እንደልና በልካ ዓፋር እንታይ ኢኻ ገብር ጀሚርካ ዘለኻ ዶክተር ደብሪጽ ኣብ ውግእን ከበባን ግዜ እውን እኮ እንኳ ኣብፅሓካ ንህዝቢ ኤርትራ ኢሉ እዩ ይብላሉ ኣብ ውግእን ከበባን ግዜስ እንኳ ኣብፅሓካስ ኢሉ ይፈልጥ እዩ ማለት ንህዝቢ ኤርትራ ኣብቲ ውግእን ተኸይብና እንተልናስ እንኳ ኣብፅሓኩምስ ኢልዎም ይፈልጥ እያ ወሞ ጽቡቕቲ ሓሳብያ እዚ ኣይብል እንተነይሩ ንሱ እውን ካብቶም ዝኸበቡ ሓደ ኢነር ኢልና ንዕዛ ማለት ዓራይ ብዝኾነ እትርእይቶ ንሱ ስለ ዝበለ ጌታቸው ስለ ዝበለ ወይ ከዓ ዶክተር ደብረጽዮን ስለ ዘይበላ ኣይኮነን ቅድሚ ሕጂ ኣይብሉን ነይሮም ሕጂ ከዓ ያው ናይ ሰላም ዝንባለን ዕማማትን ስለ ዘለዎ እንተበለ ተዘይበለ ክልቲኡ ንዑ እዩ እኮ ዝምልከት ማለት ዓርሱ ዝኸኣለ ውዱእ ዝኾነ መራሒ ውድብ እዩ ስለዚ ክዛረብን ዘይክዛረብን ቅዋም ናይ ውድቦም እዩ ንሕና ርእይቶ ኢና ንህብ ብኸመይ መልክዑ ተዛሪብዎ ንምንታይ ተዛሪብዎ ታዩ ተኣመትኡ ናብ ኢታንፈቱ ዝብልና ንእሽለይ ዝተወሰነ ናይ በዓልትና ማለት እዩ ነቕምጥ እምበር ተናታቶም ክብልዎ ዝግባእ ንሕና ኣይኮናን ነቕምጠሎም ወይ ከዓ ፕሪደስቲኒድ ብዝኾነ መልክዑ በዚኦም ትኸዱ ኢልና ኣይኮና ነቕሚጥና ኣሎ ማለት እዩ ግርም ኣብ ናይ ሎማዓንቲ ቪድዮ ንስገር Welcome to Shidden Reacts 1 ኣብቲ ለምቀ ነገለ ርእይናያ ዘለና ሲ ናይ ዶክተር ደብረጽዮን ላፕቶፕ ተሰሪቓ ዝብል ወግዕ እንዲ ነይሩ ድሕራይ ከዓ ብዙሓት ሰባት ሓቂ እዩ
ተረጋጊጽ ገለገለ ይብለለው ሞኻ በመዓት ሚሊዮናት ይወጽዋ ያምዞሉ ወሃቱ ሊቀመንበር ኮምፒውተራቸውን ተዘርፏል። የሊቀመንበሩን ኮምፒውተሮች ለማዘረፍ ከ1 ሚሊዮን ብር በላይ ወጪ መደረጉም ተሰምቷል። ሊቀመንበሩ ንብረታቸውን የተዘረፉት በጠባቂዎቻቸው ስለመሆኑም ታውቋል። ይህንን የመራውና ያሰማራው የቶፕ ኮሚቴ አባል የሆነው የብሔራዊ መረጃና ደህንነት አገልግሎት ስለመሆኑ ይገልጻሉ። የህወሓቱ ሊቀመንበር ደብረጽዮን ገብረ ሚካኤል ንብረት የሆኑ 2 ላፕቶፕ ኮምፒውተሮች መሰረቃቸውንም ኢትዮ ፎረም አረጋግጧል። ሊቀመንበሩ ግን ኮምፒውተሬ አልተሰረቀም ለማለት ያክል ባሳለፍነው ማክሰኞ አንድ ማክቡክ ይዘው በግንቦት 20 መታሰቢያ በዓል ላይ የታደሙ ቢሆንም ኢትዮ ፎረም ያረጋገጠው ግን 2 ኮምፒውተሮቻቸው መሰረቃቸውን ነው። ሁለቱም ኮምፒውተሮች የተሰረቁት በ2 የግል ጠባቂዎቻቸው አማካኝነት ስለመሆኑም ሰምተናል። ባሳለፍነው ሐሙስ ለአርብ አጥቢያ ሌሊት የተሰረቁት 2ቱም የሊቀመንበሩ ኮምፒውተሮች ከቢሮአቸው ውስጥ የተወሰዱ መሆናቸውንም ለማወቅ ተችሏል። ስለዚህ ኮምፒውተር ወሲዶሞ እዩ አውኻ ሓበሬታ ክህሉ ይኽእል እዩ ብዝብል ግምት ብዙሕ ዝናፈስ ወይ ከዓ ዝውጋዕ ዝቐነ ወግዕታት ኣሎ። ነዚ ከዓ ብዙሓት ሚልዮናት ወፂዎ እዩ ተሰሪቁ ይዝበሃል ማለት እዩ ይበሃል እዩ። ኣብ መወዳእቱ ግን ኣነ ሰረቆ ይሰረቆ ኣብቲ ኮምፒውተር ዝረኽቦ ነገር ኣሎ ኢለ ይግምትን። ምናልባት ዝፀሓፎ ኢሜይላት ገለገለ እንድሕር ዳኣ ኮይኑውን እቲ ኢሜይል ሎግ ኣውት ምስ ተባሃለ ወይ ከዓ ሪሞትሊ ሳይን ኣውት ምስ ተገብረ ብሓደ ግዜ እዩ ዝወፅእ ማለት እዩ። ስለዚ ምስ ወፀ ከዓ ትረኽቦ ነገር የብሉን። ካልኣይ ከዓ ፅቡቕ ነገሩ እቲ ዝወስድዎ ዘሎ ማክቡክ እንዲ ማለት ናይ ኣፕል እንታይ ዝበሃል ካምፓኒ እዩ። ስለዚ ብዝተፈላለዩ መልክዑ ብሬክ ገይረ ክጥቀም እየ ዝብል ገለ ሰብስ ካብዚ ሓበሬታ ክረክብ እየ ዝብል ዋላ በቲ ናይ ሴኩሪቲ ምናልባት ብጣዕሚ ሌዚነስ ብዝተመልኦ መንገዲ እንድሕር ዳኣ ሓበሬታ ተዘይሒዙ ማለት እዩ። ከምኡ ከይሕዝ ከዓ ናይ ቴክኖሎጂ ፈላጥ እዩ ምሁር እዩ። ስለዚ ብሶፍትዌር ብኤሌክትሪካል ዝተመረቐ ሰብ እዩ። ስለዚ ኣብዚ ዝርከብ ሓበሬታ ዋላ ሓንቲ ከምዚ የለ እዩ ዘረድአካ። ኣሽን በያዶ ናቱ ኮምፒውተር ወሲዶምስ ናተይ ሓንቲ ንእሽለይ ኮምፒውተር ኣላ ንእሽለይ ናይ ባዮስ ሴቲንግ ገለገለ ዘለዋ እኳ ተዝወስድዋ ምናልባት ዘይከኸፍትዋ ይኽእል እዩ። أجزي كم حد عبي بيج إيشو بقى عباي لابتوب نيرات وسيلة جل بحالي إحنا بمايكروسوفت وورد جلس يحفظ أمة أتنيرو كاب إيميل واتساب كاب زخونة بسكيورد بزي كونه توستيب فيريفيكيشن أون زي كونه جل تنيرو من هالوقت خون خلو خون إكسترا لير أوف سيكوريتي أنت زي نيرو ماله تزي كوين جن زفش الحسابي بزحت كعاد تجارانكم سلزر أخوي والتي بعلكم زي زبالة زيون مرقص إيه فلت أنا برا حرق تجني غيز بالزل مع حبرو ميديا بلسجنا كم حدا عوت يزربالو نزل كمبيوتر زين مسرع حدا نتبي 2 مليون بر دما وصاي تكايرو كم زلو خا منጭታት حبرلو بزخونه ግን محير ديمقراسي محير فتحي صبق كم زيكونه خا ردو مخنيا ስለዚ ንስኻት ብለና ዘለኻ ምሕር ፍትሒ ምሕር ዲሞክራሲ እስሪ እዋነታ ኮምፒውተር እሞ ድሕር ሕጂ ማንም ከይተኣምን ንስኻ ብጥቓኻ ጽጋዕ እውን ክህሉ የብሉን በቃ ብታይ ዝበሃል ግዛእ ምራሕ ዲኻ ትብለለኻ ምሕር ዲሞክራሲ ምሕር ፍትሒ ሓሳብካ ዋላ ስኢሉ እዩ በቃ ርዝን ዝበለ መልእኽቲ እንደምፅ ኣዘራርባኻ እዩ ምሕር ዲሞክራሲ ምሕር ፍትሒ እዚ ቃል እግዚኣብሔር ትዛረበሉ እዚ ወይ ስብከት ገለ ይጠቅም ነይሩ ቁሩጽ ንዝብል ዓይነት ኣዘራርባ እዚ ብዙሕ ኣይከውንን እቲ ኮምፒውተር ሓበሬታ ክህልዎ ይኽእል እዩ ሊክ ክገብሮ ዝኽእል ናይ ኮሚኒኬሽን ዲቫይስ ክሳብ ዝኾነ ክህልዎ ይኽእል እዩ እንድሕር ዳ ብዙሓት ግዜ ብሴሽን ሳይን ኣውት በአካውንት በሴሽን ተተሓዘ ገለ ወይ ከዓ ሾርት ፔሪድ ኣጠቃቅማ ብፍላይ ከዓ እቲ ማክቦክሲ በዓሉ ዓርሱ ኢሉስ ሴኩሪቲ ዝሓየለ ካብ ዝበሃል ሓደ ፕላትፎርምታት ታይ ዝበሃል ዘሎ እዩ ማለት ሃርድዌር ዋላ ንባዕሉ ኢንተሌክት ካብ ሰርሕዎም ሓደ ወይ ከዓ ናይ ጥበበኛታት ቴክኖሎጂ ካብ ዝመሃዝዎም ህዝቦታት ሓደ እዩ ስለዚ ሞስት ፕሮባብሊ ተወሲዱ ገለ ኣይተወሰደስ ምንም ለውጥ የብሉን ማለት እዩ ከምዚ ዓይነት ከጋጥመኩም ይኽእል እዩ ብዙሓት ውን ሰማዕተ የለኹም ክብራትን ፍትዋትን ኮምፒውተርና ክውሰድ ይኽእል እዩ እንትወሰድ እንተሎ ወይ ሞባይልና ክትሰረቕ ትኽእል እያ እንትሰረቕ ተላ እንታይ ክግበር ዘለዎ ገለገለ ቀሊል ነገር እዩ ማለት እዩ ሞባይልኩም ምስ ናይ ጂሜይል አካውንትኩም ክትተሓዝዎ ኣብ መወዳእታ ሪሞት ሪስቶር ክትገብሩ ወይ ከዓ ሪሴት ክትገብሩ ኢሬዝ ክትገብሩ ዳታኹም ማለት እዩ ቶታሊ ትኽእል ኢኹም ካልኣይ ከዓ ዝተፈላለዩ ዲቫይሳት ኣለዉ ዝተፈላለዩ ሂድን ዝኾኑ ዝፀዓኑ ሶፍትዌራት ውን ኣለዉ ኣብቲ ናታትኩም ዲቫይስ ውሽጢ ኣትዮም ንዝተፈላለዩ ሓበሬታታት በብሰዓቱ ዝቋፀሩ መወዳእታ ኮምፒውተርኩም ቴሌ ብርሑቕ ዋይዝ ማለት እዩ ርሑቕ ሰብ ወሲድዎ ንባዕሉ ሲ ክትጥፍእሉ ትኽእሉ ሜካኒዝም ክትጥቀሙ ትኽእሉ ኢኹም ካልኣይ ዝተፈላለዩ ስክሪፕታት ውን ኣለዉ እቶም ስክሪፕታት እዚኣቶም ኦልሬዲ ኣብ ሲስተም ውሽጢ ቢልድ ተገይሮም ክፀዓኑ ይኽእል እዮም ማለት እዩ ናይ ባዮስ ስክሪፕትስ ክኾኑ ይኽእል እዮም ቤዚክ ኢንፑት ኣውትፑት ሴቲንግ ዝበሃል ማለት እዩ ናቱ ክኾኑ ይኽእል እዮም ናይ ዝተፈላለዩ በቃ ብዝተፈላለዩ ክትጥቀሙ ትኽእሉ ኢኹም መብዛሕትኡ ግዜ ኣብ ክላውድ
ستوريج داتا خم أمتو سلازي extra layer of security بإيميل بتو-step verification social account بمولو أوز provider سلازلو بزجركم تقوم تخليهم مالتي كم زغية قاطمكم يعني نبل زلنا نبرنا يزي حجي زلو لابتوب تسرق أي تسرق أزبل قليل ذغنا سيلو تايز بهالعينت كم وقعون كمس زنوراي نبرن جن أمتي أما بزحات سبات تايم هنجورو كنزارة ولينا مالتي إيشي ميرون إيشي نايز بإرترا ناتسنت ويدما انقع نامبل سالسان أربعتن مع الفلولة تابقعكم كبل مجلس يقولوا نحن انقع نافتي أشحات دك هاجر إذا خفلكم له ناي تجراي بهراوي مسل ويدما بهراو مع من تجراي نمرقات زخفلكم مسواتي برزين مسوات زرخبكم زو حسكم سلام ويكا بهراو مسلكم انقع بقعكم أفتم سواتن تجارلتناي حزب تجراي عندما تمساسال كبر كلونا يقبا مغنياتو ኣብ ትግራይ ዝፍጠሩ ፀረ ሰውራ ትግራይ ዝኾኑ ጉጅለታቱን ብትርኽ ንቃወመን መሳርሕትና ከም ዘይኮኑ ጥራሕ ዘይኮነ ኣብ ጉዕዞ ፖለቲካዊ ኸይድና ድማ ፈጺምና ከም ዘይንድግፎም ምኑን ኣብ ዝተፈላለዩ ኣጋጣሚታት ክንገልጽ ይግባእ ምኽንያቱ ሰውራ ኤርትራ ሰውራ ትግራይ ዝተፈላለዩ ሰውራታት ዓለም ልክዕ ከምዚ ሰውራና ኩሉ ግዜ ንሕና ደገፍቲ ሰውራ ክንከውን ይግባአና ምኽንያቱ ስትራቴጂካዊ ዝምድና ምስ ኩሎም ሰውራታት ክልወና ይግባእ ብፍላይ ድማ ምስ ጎረቤት ህዝቢ ትግራይ ምኽንያቱ ኣፍቲ ታሪኽ ናይ ኤርትራ ናይ ትግራይን ብዙሕ متحججازون سلازي نبرة حرة صبغ سلازي متحججاز سلازي نبرة انكو عبس حنا إلكم سلازخونكم نحنا وانكو عبس حكم نبلا لنا زبليو بروف زرقي صبح حسابي خا قال لي كخم من سي مالتيو مخنياتو جناي تبزيحها نمنتاي حدا اتي استجبر مسوات قليل هيكونن نعو خا بوزحات سبات نسنتو من عدميهم من هيوتو من كفيلهم اليوم خبر الله زبل حساب تخكليو نسخا خا ابتي طلع زرع الكايو عينت حسابه كايدا صبغ حساب سلازخونه ايه دقيفه كازلخو مالتي ميرون غوز صبغي اذا سالي حلفتا غيراتو للا يوللو ابطقو زلخم سبات جن انتي تصبيو يالخم اب قربا كلو كلته شوعته زي تحصبو نزب زي سلسته شوعته يزليو كلته شوعته ناي تحجو بصحو زلو يو حدا شوعته جن ناي تقدم حي صرفو زنبره 3 عامات قال خدلي اي مالتي ጌታቸው ረዳስ እንኳን ኣብፅሐኩም ናይ መዓልቲ ናጽነት ኢሉ ከም ደብረጽዮን ስለዚህ ናይ ሓደ ጣሕት ስሙ ደብረጽዮን ናይ ጌታቸው ረዳ ትዊተር ከይኩም ተሪእኹም እንኳን ኣብፅሐኩም ኤርትራውያን ኢሉ ጌታቸው ረዳ ነመስክሩ ደብረጽዮን ነመስክሩ ህዝቡ ያፍም ዚያ እጂ ከምዚልና ደኮነስ ልትዮም ይደምዮም ኮንፊስ ገብረኩ ኢለይኩም ኩን ሓቂ ስለዝኾነ ንሓቂ ኢና ንሕና ወደና ዋልታ ሃገር ንሓቂና ንሓቂ ማለት እዩ እዚ ዋልታ ሃገር ትብልቲ ካዋልታ ሃገር ደኮት ክትከውን ሕጂ እንታይ ክትከውን ዋልታ ሓትኖ ጥራሕያት ኮን ዘሎ ተዋልታ በዓላት ኾለ ያ ሓትኖ እሺ በቃ እሺ ጽቡቕ ሾሚ በራ እዚ ወደ በራ ንገርዎ ዋልታ ሓትኖ ቀይራ በልዎ ዋልታ ሓትኖ دحر شاطر اللي بدك يوصلوا سي حجي بقى سوكيت سحبنا لنا سوكيت عمرنا لنا سوكيت اتينا لنا سوكيت بعد سوكيت ناي كلت 180 كيلوات نحنا اخذوا تقوينا نبي اوه سوكيت كن وتفوينا لا يا اخي وتفا تقدف بوانعبها اوه ماي جاد ابس مرات ولدو بمولا تقراوي كويسني اذا درافاي تقراوي اذا درافاي تقراوي اذا قطامي اذا تواساي ما بيد قالو تم ايرتران درشو نور يلو ايرترا خو تكست راحت امبك درسني بزح ايت دبسوني تلاز تاتدينا حجي اب كمز ايتات كناتات هو حرقان دي زاربنا يكونن ايشي انت يعني هذا قلت حراي قرف ايشي indirectly اكيكو وات نبي فيكي سبكر كيو جينا اولو مسيح غازي تقالسنا دلو زالوا لما هذه عندك مقال عندك تسلم مو هذا عندك سلازات مو هذا مين ينبغى تبقى زينه وهذا هم يركب تلقاو يمجي نوين بموقع وتفكروا تمجي جيغا لازم حراي جرميو انويس سلطنه جرماين مدهن زحاسكالو ጥበብ ጽቡቕ እዩ ፈትየ ማለትዩ ማለት በላሕያ መድህን ርግጸኛ እየ በላሕያ ትብልሒ ኣእምሮ ዘሎ ሕቶታት ወይ ከዓ ንእሽተለይ ኩሉ ሰብ ክሓቶ ትጽቢት ዝገብሮ ሕቶታት ሒዛት ወጽእ ሞት ሓተካ እያ ክትምልስ ከለኻ ካብዞም ዝመለስከዮም ሓንቲ ጽቡቕቲ ነጥብ ግን ንሕና ከም መቃልስትና ኢና ንቆፅረኪ እወኹም እዩ ትጥበብ ሕጂ ትብልሓት ከምዚ ናትካ ምግባር ትዝሓየለ ሰብ ስሕበ ቢልካ ናብ ባዕልኻ
مستنات كحساب نخسما مع قديمو تايز بحال امين يازموكو تزرت عيبلون زبحال ابزين تخون تلي امين كامو موغات كمزيو اقديم كان باخا مسحب كمزي كابري فيوزالسي ويل كامينغ زخون ابروچ مختال صبق حسابيو تزغور كياشعون تخكلنيا مالتيو نس خمسانا إلكا مغنياتو نساتمون دليوم منيو اب تقراي دحيل دولو إلكا تحسب نتلو تقرب نمصايب نير اول سعيد نبرهان قبر قرقس مالتي حجي ابنت كمزو تريو زلخا بعل مدهن غلغل يبل نير حجي وي نغلغليوم تخيلوم كاركتر اساسينيشن كنفصملهم نخيلينا يلوم زامنوم اي نخيلنا ينخيلن تيلوم كا جوين كنغبرومينا يلوم زامنوم مالتيو تايز بحالسي ازب اسياخ ساب تايز برو ساب زر هو يحنكس غله كوم ز عينت مالتي حجي نسخا تي ابروچ كا صبق كوينو كلهم تمبرجن حمد تقلالا قرب لكم ناب مدن تقرو خلكم زقربكم ابروچ س اميزينج يو وفيكا باورو مالتي دارغا ناي 3 عام زخون غزعيو اب تقلالا فتناي زحلف انترفيو غيرو سلا زخونه بتعم بزغرم ملكعو خا نوحتي كيدتاتن زرباتاتن انفتوم نوعلو خدغمتهم زيت خل ملكعو امو حجي حق اندخون زلو وقعتا سلاز تزاربا اميناتو دتخون يازبل غمت علني بوزح ابزين تزيت تدهب مالت افتوش تقوم زلو سي كمزي افلالاي عينتو تقرفوها صبقي مالتي اشي منسي امونغي ايرتران ايثيوبيان زغاطم كينات موها هيوت مليونات بوص حسابات زقزفه ابز محبراو مراخبيتات كابتوم زلعالو تساتافنت زنبرهم سب ستالين غبرسلاسي مسراتن ونانن ناي زارا ميديا نتورك كون كله اب تويتر اكاونت طراي لكلته 100 شح ساعه تدلو حدا عبي اكاونت لو بزي اكاونت زي بمتقام دما ابز حلفه 5 عامت مولو اب زغاطم نبره قوسታት ናይ ኩናት عبي تراز تጻوته سبين يرلو ما انت دما مولو بمولو بس بريزيدنت ناغر ايرترا بريزيدنت ኢሳያስ አፈወርቂ ተራኺቡ እና ተዘራረበ ከሎ ዘርኢ ምስሊ ابز محبراو መራኸቢታት ተዘርጊሕሎ ማለት እዩ ابዚ እንታይ ርኢቶለኩም ግሮይ እንደርኒ ኢሳያስ ጅግና ይብሉ ሃሊሲ እንታይ እዩ እንቢኻ ሓወፈን ድዩ ገሲንካ ሓንግረን ድዩ ታይ ሓፍተይ ቀቲልካ ሰዓመን ድዩ እጂ ستالين تراخيبو خريو خلو انا خمس كل جزء انتاي المسيلكا صلحوي كل جزء سبات دنا اسو اندحرالهم افيت كامو اندحر دلي خيخون كانو كافتي زتحدنا اسو زلو الالكا ختم تصلكا تخكل ز حسب انويس يفوتو اي مالتي زاناتو حدا سب بسرح ويكا بفقر زبلصكا تخوينو موسيقى حبيركا تسرح زغبا ويكا تفقرو لكا زبحالالو بفقر زبلصكا بغنزب بسحاق زبلصكا بغنزب زبلصكا بسحاق بلصو كوم اندابله خيدمو بزخونه ነገር زبلصكا بخالي بلصو اندابله خيدمو ግን بفقر زبلصكا سب افقرو يزبل موداتو ስለዚህ اتناي موداتا بسرح زبلصكا سب تخوينو جوين كتغبرو يزغباك نمنتاي جوين تغيركايو تعوتيخا كلنتنا وعوت مالتي ازي تخكلني عينه تزراربا انت خونه ግን حدش ነገር يبولن كمزي حجي نسو ويا سب سلتملخو سبم لخكم كاب حدا سب طرح مالتيو املخكم موداتو نتسبايونكو عيكو خوني نبري كام جمرتو دحاريو حبرتسب تحساسو انداراي كملخو مس جمره وا انت انا كم ساطنا التغاغيو انا فطاريكم زبله ماخل اسياس افورق انا اقدي اسريحاني ارترا بعلا خاب قدما جميرايلو نمنتاي نايت حبرتسب نبعداوي اغازاز اطرح زيكونس نتنا وشط زول مغزات ويل كاميلو زقبولو مخانو كرمس جمره مالتي حجون نيو اول قسب بقى اكلته مويتو انت عينا كنكون غلغله زبلوا انت فطارخ انت تماما مجمرتا دفني بل ولك كافتم زنور بوليس ودي نعبا نحقونا بحقونا كوميتومنا يا نحنا ونكو زي موتو سبل ديبز مريت عقم بزلو سب ندحر كيدنا عقمو كساب بهيوتو زلون كساب تتقاملون ننقوينا تعقمو تدي تطقيمو لكن عقمو و اكلكو خمزي يو غلغله تيلكا نختقملو كوادليت انتلكا تبل بقى ود 80 عامت يدحر دقيم اخله 7 انت بزيحن غليو تزي كوينو تن 27 عامت كوسخلكم يزبلن نعا انديخا تراغودن دلي خانبر نسكون معلو انتاي زبل زلو ታገብርኮን መጽኒ ሆውን ይሊ ዝሪ ዘለ በቃ ጣማሙ ተረየ ስላሰ ምን ያገባኛል ጦርነቱ ቤት የሚካሄደው ነው ኢሳያስ ከትግራይ ይተኩሳል አብይ ከትግራይ ሆነ ይተኩሳል ኢሳያስ ሆነ ትግራይ ይተኩሳል መቀሌና አድዋ የቀረውን ህዝብ ለማፈናቀል ነው እኛ ሸዋሻው ስለሚገባን አፍንጫችንን ይዘን እየገማንን ቢሆን ኢሳያስን እንደግፋለን ምክንያት ኢሳያስ ቦቲ ኮይኑ ክትኩስዩ ናብ ትግራይ ክትኩስ አብይ ቦቲ ኮይኑ ክትኩስዩ ናብ ትግራይም ክትኩሱ ስለዚ ኢላ ኮንክሉዥን ዩ ንሕና ኢሳያስ ክንድግፎ ኢና ናበይ ናባና ክትኩስ ምሳና ኮይኑ
حجون كو خلتيهم كتاخوس انتلو تتخسي نعويل زمصون نانا ون كمصي مالت كو سلازي انت نتاخوس كوينا زلنا دوس حجون زي يرداكم زلو مالت اوكي يلنا لو نحنا ز عينه تتزربا انديو هاي اموت اناليسيس يا خنريا وصيتا نزي اوصيتا خنري لنا نتهزبنا حما نغير سلازي من تترفنا جن تخكلنيا يكونه اللي ندحفتي ولا تكايدا زي انا على زغردتيا حجسي تبات الفيلد نعملت السبعي زي تريئ زلخي أموداتو تتاخشكا تايد زمص حد علبات نسو هاجرو زي هاجرو مسحازو نحنا نتحيزنا نترف حتى كوستشن مارك ኢሳያስ መታሉ ብሎ የትግራይን ህዝብ ጦርነት መክተት ስለሚፈልግ ጌሙ ገብቶናል በቃ ያ ስለገባን ሻዕቢያ ናችሁ ኢሳያስ ኮንዶም ናችሁ yes we are ህዝባችን ለማድረግ ከቻይና ጋር እንቆማለን አስመራ አቀራዋን ጋዛህ ገብረ አይክልተሎ ሱሊ ሆኖም ዝሎ ዚ ኩጎብሮ እዩ ይዘካ ዘለኹ ኩጎብሮ እዩ ለኤርትራ ጥራሕ ይኾነ ይልደሊ ለኤርትራ ሶሊ ተጥፊዋስ ሶልስ ለትግራይ ወን ከጥፋ አخመጽ እዩ የላም ከዩ ዘለኹ አና ትግራይ ተጥፊዋ እዩ ሕዚ ምናልባት ተወሰነ እንቅፋታት ከየጋጥምዎ ሙሉ ምቁጻርን ዘይ ምቁጻርን ትግራይ ምበር ትግራይ ሕዚ እንቅፋቱን ከም ዘይትኸውን ገይሩዋ እዩ ትግራይ ሕዚ ዘላትሉ ኩነታት ግለጻት ትበሃል በኸመይ መገለጽ ካያ ድሕርሞት ዮሐንስ ደክታም ትግራይ ከም ተፈጠረ ድሕርሞት መለስውን ብኸይዲ كيدو حزي دحر 10 ምናምን ዓመት ድሕር ተወራር ደክታም ትግራይ ተፈጥራ ደክታም شعبي هو ماشي رايوم ازيون كوم ايه مالتي كافتم زحادنا كلتا يوم كلتا بعلاتهم يوم زي دكتور ابراهيم بلايدي زبحال زي عرس خيلو وانا مرح خوينو كافتم زوقعي زي خا وانا تلااخ نير زينو علو ناتنا الاس ملاش مالتي حدا يوم كلتا يوم حجنا انه عالم توي سمزي امون صبغ ايو بايزوي بابا عالم يصري لنا لو واغا كله امري تግራይ اتيو مساها هو واغا كله دا نمتاي وصا زيبلك مو ناي ايثيوبيا مكلاكيا منيستر كوينكا مالتي أنا كوز زجر ما إنه مالتي تمالم الشعبية تسرح نيرا كينات كبر على لو تبزنا بركاسب شعبية أتون ندابلكا مسخازول كياكو إنسخاون كويل كياكو يا أخي أتون ما ننتق على سايز بهالليل حاسوتي الكاكو يا أخي عندها سمعنا قدف قدف مالت نسخاس وقاساي كوين كات وصل له جزية يقولون أتوني الكاس نسخان بعلها تق على سايز بهالليل تقرأ يلني الكاس عفانا انترفيو غير كيا تحز سوشيال ميديا خاز حاجة يلك عن سندي تحسوا هذا اللخا تزارب زنا بركاسب كم يجير كحجي الشعبية نسرح النات نحن تنقورينا نقبر ماشي انتونا سلام دليتناي سلام يكونن كا كما غيرنا تصميدنا نتصلا نفشلو خان سرح صمدو قبزحي صمدو حيلها مدلدالي صمدو ميداها مسفحي صمدو بوليتيكاها مسفحي صمدو صلاي ممنطالي مقدامي صلاز حسبو مريت ممنطال صلاز حسبو حزبي ممنطال مالتي صمدو نصلاي طرحي تخون صرف مغبار مالتي صمدو قد نخوينات مفشال مالتي صلاي زدندنا حيلها خدكم كلي سلام زبلكا حيلها غلبتم كلي ابز صمدوزي حيلي نايتم سلام زدلي حزبታት يترنا تصميدوم تراخيبوم حيلوم يترنا اتون صلء زدلي خاني يدخم مخايفتاو سلام يدلي دلاي سلام تتاكيبو دلاي صلي حيلي يبلون እሺ ጽቡቅ ናይዚ ዘረባኮ زي بستوسنة رجعت زلون نشتلي نخردق زفتن عين السبي بتعمي زحاشة كافتم كالوت زلو ولا بتقرأ دمر كريم كلخو كم زي مقلبات نابزح خوين إمبر زي فلتيو خالي خامن يزلو دتقباون كومو يعني ببني رقدم حجي جن بقى تعيز بالي عندي أقول إنه يزور كم زي شيلو بودا زلو أمي بقرص لي وخمس بال نحاسوت أقرأ كوميو يلا أوت يبلو خم يوم زلو أوت إمبر كوينهم سأجم ما يمنورا من يرو مالت حجيز نقرأنا زلو انت خونا مكي الحملة زخون عدسي زناباي زنبني لو مس ناب طنقال خيدم يلوم صلاينا طنقال غيركا مسلا دا يلن نبر حجي مع زي زناب كزنب يلوم مو مالتيو زناب مع زي زوقعنا يلوم مس بوا زنب وق يلوم يزبال مالتي وقع توقعيو متشل سنه وقعيو هاي وقع انت يلو جن متشل حملو وندم بخيبل يلوم يبال حجي نسخا اقمت تبلنا ابزي تزي كوين غنا ابزي الكاد زربان هي اش حراي غرم زغون ኤርትራው ኣብ ህግደፍ ዘሎ አሻብ እዚ አክሮባቲክ ታይዝ ባል ጊር ፍሊፕ ጊሩ በሓደ ግዜ አሻብ ካውቱ ወቲ ሓይሸካ ከይጠፍ ሕጂ ኢሳያስ ክልክ መካይ ኢሳያስ ምስ ኣሕዋቱ ምስ ኣሕበደሰቡ እንዳአቡ በቃ ስምረት ይፈጥራሉ ይሰውሩሉ ተጋሩ ትሪዎም ኣለኹም ናይ ኤርትራ ተጋሩ
نستيومني تقرأي تجارو بحسب حونة يفطروا له سو أنا نقولكم عنه أو كيف بلعو سهم شروط والعملو مع الشرو عدس ونحنت بقى تسفاي لنا بيرتراكو برجر كينج كمان إيرترا يلين ماكدونالدز يلين كوا بيرترا أب أورومو جن بعرايم زوالو وحجزي بقدامي تايلكم نيره زي فلطو يزارب زلو يلكم نيره عبيلون مالت زي سنخا حص قرطمو لزبهلنا يجي بقى عبيلون نير حجي جن اتيو فليب غيرو بحد غزي انت كم زقيره يفلطن غداي معبل يقيرو انويس اشي صبو بقى بيودنا حلو تبعراي ولقو اوروم هند غلي بزخونو 3 متر وين لعل 10 غل عمت اشي عندرتا الحمد لله مريحه بكبري هذا ساعة عندرتا كتشوافل ورثا وطيهم بكبر جاب خدينو زستنا وطب سلاتيهم أنا يرفلت على هالولو سلازي أين قبل بمسوعة حواتنا بما أكل مبدأ أصلنا حواتنا إياتاتنا زمت أسرعت منقست المفرس نايبيت مخر ساعة عندرتا منقست أفريسنا بناي عرفنا منقست نتكينا لين أين قبل أحين قبل دحرز أحين قبل نسخنون ينقبلن كتبلا نسومون تقبلوا خبلو نسوم ينقبلن كبلو نسخن تقبلا كتبلا موداتنا انت بقى خمسي ينقبلون زبهل وقع كويل ينقبلون بصر مدريك اخات طرف ينقبلون تلك هاي انت اي زيزي ينقبلون زيزينا نقبلي زبهل تحسابون بصرو شي تقالا لاي دمصاو شوي تولاد قلايو مالت قلا مالت بغرو سرناي كباب زركب بوتا اندو حجي زوم سلام بطعمي كابز اليوم كبابتات ولا نت سلام نت مدلايسي فولي دليتن حررتان كابز اللوم كبابتات حد يقلا مالتي اسك بخما يقلص اونسون سلام نرايو سلام تهليو سوك سرح زغل كن نبر نخل كاب سلام وصاي نخر منقدغن طعمي واغا نخفلنا وني مص هيزون واغا يخفلنا زمز انا بوليتيكا عندي بوليتيكا ايو بوليتيكا نايكلت منغستي منخا يا واغا خفلنا له واغا سلا زخفلنا ግን هيزون واغا خفلو انا يدلني اي صبيان بس ناي ارترا ግን ناي مرحتي منغستات تزي كوين دخمت ابنا حزب كل كزي حدا حدا قانقو ايو حدا بهال ايو ولا حزبون كو زي ناي طرفناكو ياو تهزو كوي كم زله يزلو بقى ذا قرار ويسي ان زلمبر تلبس بحري يزلو نا اتي سلام ناي ارترا كم كيانا انا قبلي ጎዝ ማለቲ ጎዝ በቃ በቲ ህዝባዊ መንገድ ካይዳ በህዝባዊ አይኒ ከምት ህዝብ ዝኾነስ በስነጥበብ በገራ ክሰርሕ ይዝብል ንፉዕ ብርቱዕ ማለቲ ዋላ ሓሳቡን ርጉዕ ደስ በሃለስ ኢሉ በቃ زوص ازيول زبحال زي ناي دمو عند فيديو نزي يزمسل كسام موداتا مدب تخاتاتيلكم موداتا دم هناص زبل ريتو غديفكم سلتخدو ازي زمسكر مالتيو لوام قنو خونلكم يزمنه صصبو يسمعنا تشاو احنا قنيوتا ود لايت نحن حضرت حواتي ما نطيب